بسم الله الرحمن الرحيم. إلهي بحق بسم الله الرحمن الرحيم مولا تیری ذات تک آرزو ہے ساڈیاں اے عزاداریاں قبول تے منظور فرما میرا پاک مولا جڑے عزادار اتھے آ کے ڈیوٹی دیندے رہنے یا عزاد خانے دے وچ بیندے رہنے میرا اللہ انہاں نوں اجر عظیم عطا فرما سارے آمین آکھو تاکہ پھر دعاواں میریاں ماواں میریاں بھیناں میریاں تیاں اس عشرے محرم دے وچ جنہاں جنہاں وی حاضری لوائی ہے یا کسے مجبوری تھی وہ نہیں حاضر ہو سکیاں مولا گیا جو مان دے مولا انہاں دیاں دل دیاں سٹاں پوریاں فرما جڑیاں کو ماواں تیاں بے اولاد نے انہاں نوں اولاد عطا فرما پاک مولا جڑے ساڈے بیمار مومنین نے انہاں نوں صحت و تندرستی توانائی ننواز میرا پاک اللہ آل محمد دا صدقہ مخدومہ پاک دے پاک حضور ساڈی عرض گزارش ہے ساڈے جڑے ماتمی نے میرا مولا انہاں دیاں زندگیاں دراز فرما انہاں نوں صحتاں تندرستیاں توانائیاں نواز میرا اللہ پنجتن پاک دا صدقہ پنجتن پاک دا واسطہ ساڈے جڑے مرحومین نے انہاں دے درجات بلند فرما جتنے لائقین نے ساڈے انہاں تے ہوئی اپنا فضل رحمت فرما انہاں دی بخشش فرما تے انہاں دے درجات بلند فرما پاک اللہ آل محمد دا صدقہ پھر آرزو مندا میرا مولا جب کوئی دکھ وچ نے تو انہاں دے دکھ دور فرما جو کوئی تکلیف وچ نے انہاں دیاں تکلیفاں دور فرما پاک اللہ ساڈی آرزو جڑی مومنین دی او سب تی ضروری جڑی ہے او ہے و سرکار بقیات اللہ دا جلد ظہور فرما آمین فرماؤ درود پاک پڑھو اللہم صلی علی محمد و آل محمد پھر ایک بار درود جو سارے پڑھ لو ہے سواب ہی بے بار درود داری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پھر بھی نعرہ حیدری آل بیت دیاں دشمنان تے لعنت آلیہ پاک مخدوماں دیاں دشمنان تے لعنت درود پاک لو اللہم صلی علی محمد و آل محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وآل الطيبين الطاهرين المعصومين صلوات پڑھو
ਅਦਾ ਪਿੰਡ ਠਾ ਚੰਨ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਜੈ ਵੇਲੇ ਆਉਣ ਦੀ ਮਾਏ ਦੇਖ ਕੇ ਚੰਨ ਕੋ ਰੋਂਦੇ ਰਹੇ ਉਹ ਕੋਈ ਦੋਵੇ ਵੈਣ ਵਰਾਏ ਕਿਆ ਚੰਨ ਸਰਕਾਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਆ ਡਿੱਠਾ ਮੌਤ ਦਾ ਚਿਹਰਾ ਅਕਬਰ ਦਾ ਤੇ ਆਇਆ ਯਾਦ ਸ਼ਬਾਬ ਨਬੀ ਦਾ ਜਣਿਆ ਰੇਤ ਗਰਮ ਤੇ ਚੰਨ ਅਕਬਰ ਸ਼ਰਮਾਇਆ ਕੁਲ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਸੈਯਦਾ ਦਾ ਜ਼ਰਾ ਹੱਥ ਹਟਾ ਹੋ ਮੈਨੂੰ ਵੇਖਣ ਦੇ ਕਿੱਥੇ ਲੱਗਾ ਫਲ ਬਰਛੀ ਦਾ ਸਾਰੇ ਨਬੀ ਦੇ ਦੇ ਪੇ ਸੈਯਦਾ ਦਾ ਜ਼ਰਾ ਹੱਥ ਉਠਾ ਮੈਨੂੰ ਵੇਖਣ ਦੇ ਕਿੱਥੇ ਲੱਗਾ ਫਲ ਬਰਛੀ ਦਾ ਅਰਮਾਨ ਹੋਏ ਨਿਸ਼ੁਤਰ ਸਿਕਿਤਾ ਤੇਰੀ ਸੋਹਣੀ ਮਸ ਲਦੀਦਾ ਸਲਵਾਤ ਪੜੋ ਜੀ ਅੱਲਾਹੁਮਾ ਅਫਜ਼ਾਲ ਜੀ ਤੁਸੀਂ ਆਓ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜੋ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜੋ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਇੱਕ ਦਫ਼ਾ ਆਪਣੇ ਆਪਣੇ ਮਰਹੂਮਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰੋ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਦੀ ਬੁਲੰਦੀ ਵਾਸਤੇ ਬਾਬਾ ਜ਼ਬਰਾਨ ਸਲਵਾਤ ਪੜੋ ਅੱਲਾਹੁਮਾ ਜਿਹੜਾ 8 ਮੁਹਰਮ ਦਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰਿਆ ਕਰਬਲਾ 'ਚ ਬੜੀਆਂ ਫੌਜਾਂ ਆਈਆਂ ਫਿਰ 8 ਮੁਹਰਮ ਨੂੰ ਆਖਰੀ ਖੱਤ ਆ ਗਿਆ ਸੀ ਹੁਸੈਨ ਬੈਤ ਕਰੇ ਤਾਂ ਵੀ ਕਤਲ ਕਰ ਛੱਡੋ ਹੁਸੈਨ ਨਾ ਬੈਤ ਕਰੇ ਤਾਂ ਵੀ ਕਤਲ ਕਰ ਛੱਡੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦਿਨ ਚੜਿਆ ਤੇ ਐਲਾਨ ਹੋਣ ਲੱਗ ਹਰ ਬੰਦੇ ਮੇਰੇ ਵੱਲ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਰੋਣ ਵਾਤੇ ਰਾਤ ਹੀ ਕਾਫੀ ਹੈ ਜ਼ਾਕਰ ਦੇ ਮੁਤਾਜ ਨਾ ਬਣੋ ਜਿਹੜਾ ਹੁਣ ਤੱਕ ਵਕਤ ਹੈ ਨਾ ਹਰ ਪੁੱਤਰ ਵਾਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਕੋਲ ਹੈ ਹਰ ਵੀਰ ਵਾਲੀ ਦਾ ਵੀਰ ਕੋਲ ਹੈ ਹਰ ਸ਼ੌਹਰ ਵਾਲੀ ਦਾ ਸ਼ੌਹਰ ਕੋਲ ਹੈ ਅੱਜ ਦਾ ਸੂਰਜ ਗਰੂਬ ਹੋਣਾ ਅਤੇ ਬਤੂਲ ਦੇ ਵਿਹੜੇ ਲੋਟੀ ਪੈ ਜਾਣੀ ਰੋਣ ਮਤੇ ਲਫਜ਼ ਹੀ ਹੁੰਦੇ ਨੇ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ 'ਚ ਐਲਾਨ ਹੋ ਰਹੇ ਨੇ ਕਿਰੋ 4,000 ਦੀ ਫੌਜ ਆ ਰਹੀ ਹੈ ਕਿਰੋ 8,000 ਦੀ ਫੌਜ ਆ ਰਹੀ ਹੈ ਕਿਰੋ 5,000 ਦੀ ਫੌਜ ਆ ਰਹੀ ਹੈ ਅਚਾਨਕ ਐਲਾਨ ਹੋਇਆ ਲੋਗੋ ਸ਼ਿਮਰ ਆ ਗਿਆ ਤੁਸੀਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣਿਆ ਮੁਹੰਮਦ ਦੀਦੀ ਤੂੰ ਮੁਸੱਲਾ ਛੁੱਟ ਗਿਆ ਅਲੀਆ ਫਿਜ਼ਾ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਇੱਕ ਵਾਰੀ ਮੇਰੇ ਵੀਰ ਨੂੰ ਆਖ ਨਾ ਮੇਰੇ ਖੈਮੇ ਆਵੇ ਪੁੱਤਰ ਰਸੂਲ ਦਾ ਜੀ ਅੰਮਾ ਬੈਣ ਖੈਮੇ ਵੀ ਬੁਲਾਉਂਦੀ ਆ ਨਾ ਲਾਈਨਾਂ ਨਹੀਂ ਸੰਭਲੀਆਂ ਪੁੱਤਰ ਰਸੂਲ ਦੇ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਕਿਉਂ ਬੁਲਾਈ ਫਰਮਾਇਆ ਦਿਨ ਚੜਿਆ ਅਤੇ ਐਲਾਨ ਸੁਣਨ ਲੱਗੀਆਂ ਕਿਧਰੋਂ 5,000 ਫੌਜ ਆ ਰਹੀ ਜੀ ਕਿਰੋ 7,000 ਫੌਜ ਆ ਰਹੀ ਜੀ ਕਿਰੋ 6,000 ਫੌਜ ਆ ਰਹੀ ਜੀ ਕਿਰੋ 4,000 ਫੌਜ ਆ ਰਹੀ ਜੀ ਸੈਯਦੋ ਹਾਏ ਜ਼ਰੂਰ ਕਰਿਓ ਪੁੱਤਰ ਰਸੂਲ ਦਾ ਪੁੱਛਦੀ ਇਹ ਵਾਂ ਇਹ ਜਿੰਨੇ ਬੰਦੇ ਪਏ ਆਉਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਤੇਰਾ ਲੱਗਦਾ ਵੀ ਹੈ
فرمایا نہیں یہ سارے مینو مارن واسطے پہ آؤں تو پتر رسول دے اس وسدے جہان چ تیرا کوئی لگتا نہیں ٹھڈا صاحب بھر کے آدھا ایک سعید عبداللہ دا پتر میری دعا دا جمع عباس دا شاگرد اکبر دا بابا نو خط لکھنا فرمایا کوشش بڑی کیتی ہے اندر نہیں مندا کیوں پتر رسول دا فرمایا ڈیر ساریاں بہنوں دا کلا بیرا ہے حجو تے بس چ نہیں ہائے تے بس چ اور چھویں امام فرمانے مم بقال الحسین جڑا حسین تے رولا پائے کہ ظلم ہو گیا واجب اہل جنت وہ جنت واجب بیوہ ماں کا ایکو پتر نمی نمی شادی ہوئی سو اللہ جانے بنری آمن دے سو نہ فرمایا اکبر دا بابا توں خط لکھ تو لکھ زینب میرے نال آئی ہوئی ہے شریف ماں دا پتر ضرور آئے گا امام خط لکھیا ہے اپنے غلام خاص جون بن جندل نو بلا کے جون تو جانا بسرے اتھے ساڈا ایک مرید راندا ہے سعید ناں سو عبداللہ دا پتر عباس دا شاگرد اتھے اے خط دینے تے نالے پیغام دیویں امام آدینی آمنا ہووی تے جلدی آویں ڈاویں دی ڈیگر نو بیڑی چھٹ بیٹھیاں خط لیا امام دے پاسے بھی کہ مولا سفر بڑا ہے کیا میرے بخت شہادت نہیں امام فرمایا بتول دا پتر ہو کے وعدہ پیا کرنا تیرے بخت شہادت ہے تیرے خون تو میرے خون دی خوشبو آوے گی مولا سفر بڑا ہے امام فرمایا تو گھوڑے دیاں لگاما چاہ میں زمین دیاں تناباں چھکنا میں امام ہاں تیرے سفر چھوٹے ہو سفرن تے سفر طے کردا ڈاویں دی صبح لوگ فجر دیاں نمازاں پہ پڑھ دین تے ایک ضعیف ضعف بندے نو پچھدا ہے میں سعید دے گھر جانا ہے جی کیڑا سعید اوڑا مدینے دی دعا نہ جمے ہے جڑا عبداللہ دا پتر ہے عباس دا شاگرد ہے ہاں وہ اگلی گلی دی نکر تے راندا ہی لیکن مہربانی کری او دے گلی چ گھوڑے تے سوار ہو کے نہ جائیں او وڈا غیرت مندی سعید دا نا سن کے جون کو چٹکر مار کے آدھا قانون نہیں رستہ پوچھا ہے قانون تو وڈا واقف ہاں چڑے گھوڑے سعید دی گلی چاہے سڈ مار کے جوانا ہو تے چو سعید کیڑا ہے نوکر شاگرد اٹھے نہ بہ جو آدھا ہے کوئی مسافر ہے تے رستہ بھول گیا ہے آدھے کون ہے کتوں آئے ہیں آدھے آنا رسول الحسین من کربلا میں قاصداں کربلا چوں آیا شیو جتھے راندا کوئی نہ ہووے اتھوں خط آ جے تے بھول پین لگ پے نے کربلا قاصد خط میرا کربلا رہندا کوئی نہیں ادا کہہ دا قاصد آندا حسین دا قاصداں اینج بھمب لگے سعید نوں آندا لو نہ پانی پی ادا نہیں جلدی بڑی ہے ادا کوچ بیٹھا رو ایتھے ہی پیانی پیا دینا بندہ شیعہ ہوے ہائے نہ کرے دکھ لگے گا کو چٹکر مار کے جاؤنا دے کوثر بھی پیائیں تے نہیں پیندا او علی اصغر تس ہے آخری سلام آمنا ہوے شہر دے دروازے تے انتظار کراں دا وگنا معاشر میڑے امام آدیانی ڈامی دی ڈیگر بیڑی چھوٹ گئی تھوڑا جا کے نا جون پھر واپس آیا ادے ہن کیوں واپس آیا ادے ایک جوان ہے جہدا نام عباس ہے جدو ٹریاں تے خیمے دے باہر آ کے منوں ملے ہے میرے کانے چاہتا ہی سعید نو آندا ہی میرا خط گڑی چ نہ کھولی میری بہن دا نام لکھیا ہوئے پردے نال جا کے پڑھی اتے علی دیاں دیاں دے نام لکھے ہوئے نے مولا تہاڈیاں نسلاں آباد رکھے بس ایک دو گل ہور سن لو سعید خط شاہ جی چاہے کدے چمدا ہے کدے سینے لاندا ہے کدے اکھاں نال لاندا ہے انشاءاللہ خیر ہو بھی
ویڑے داخل ہوئے تے ماں کہ ہیں وے سعید کدے نال گلاں پیا کردا ہے اما قاصد دا قیدا حسین دا پانی پیائے ہی نہیں اما منتاں بڑیاں کیتیاں نے رکاباں چمدا رہیاں لگاماں پھڑدا رہیاں اما انہوں جلدی بڑی گئی آدھا جیڑا آخری گل کر گیا نا میرا جگر پیا لہندا ہے جدو میں زیادہ منت کیتی تے رو کہدا نا زد کر سکینہ ڈاڈی تسیے ماں نے شاہ جی سمجھی آدھی ہاں ہاں میں مدینے گئی آئی نا تے حسین آدیان میں اکبر دی شادی کرساں تے خط لکھساں اے وے سعید پک لگ گئے اکبر دی شادی دا خط کھول نہ پڑھ نماز تو فارغ ہو گئے تے قرآن تے تاکیبات پہ کر دین خط کھولیا پڑھن لگیا تے آدھی ایک لازا ٹھہر جا میں تیریاں بہناں نوں سڈ آواں ترواں بہناں دے دروازیاں تے دستک دے کے آدھی قرآن بند کرو نہ تک قرآن دا خط ہے مولا تہاڈیاں نسلاں آباد رکھے سونا استقبال پہ کر دیو سعید خط کھولے پڑھدا روندا بولدا نہیں آدھی وے پڑھنا خط سعید اکبر دی شادی دا خط رو کے دے اما اکبر دی شادی دا نہیں خط موت دا پیغام ہے اما حسین غریب ہو گیا ہے کیویں بے سعید رو کے دے اما کے جدو حسین خط لکھدا تے لکھدے نے حسین ابن علی اما غربت دا کی رو گیا ہے پیر پہ لکھدا حسین ابن فاطمہ زہرا اما تھگے لکھدا نصر من اللہ وفتن قریب اما پہلی سطر تے لکھیا سو انا للہ و انا الیہ راجعون سعید تفصیل پڑھنا کی لکھیا سو ہن سعید خط پڑھنا شروع کیتا ہے تے آدھے اما حسین پہ لکھ دئی 28 رجب دا مدینہ چھٹ گیا میں مکے آیا مسلمانہ میں حج نہیں پڑھن دیتا لوگ عید کر دے رہے ہیں میرے بڑے جے قاتل دیاں منتاں کر دے رہے ہیں منزل زبالہ تے میرا بڑا نقصان ہویا ہے میرا مسلم ویر قتل ہو گیا ہے اد دو دا کربلا آیا فوجاں دے بدل چڑھ گئے میری منت اس جملے ضرور ہائے کرے اد ستویں دا پانی باندھے چوگردوں فوجاں نے کوئی وس لگ دئی تے لا زینب میرے نال آئی ہوئی ہے او ماواں جڑیاں ولایت علی تے قائلن ہن ماں نو زما کے پوچھ دے اما ہن دس نا میں پیاروں جا حسین ماں منہ تے تماچا مار کہندی او تیرے جے لکھ ہوندے حسین دی جتی تو قربان کر دی جلدی کا ٹر جا میرے تو اجازتی بہنا تو اجازتی شاہ جی او وقت ہے جدوں لوگ عقیدہ چھپاندے ہن ادھر بیوی حجرے چ بہ کے رو رو کے پیاندی اے تو کوئی جنگلاں چاون دے ڈھا دیاں اے او تو تے مسند تو مسلے تے دائیاں دیا موڈیاں تے ہتھ رکھ کے جاندیاں جنگلاں چ رول گئی عباس کہن گے بیوی دے حجرے تے آ کہندا میرے پیراں تے بن گئی اے مشکل میں مرن پیا جانا ایتھے رہنا او وی تیری مرضی پیکے جانا او وی تیری مرضی عدت تو بعد شادی کری سعید جان دی وے سعید تم ہی اسے گھر دا مرید ہے میں بھی اسے گھر دی نوکرانی سعید تم ہی چھپاندا رہیا ہے میں بھی لکاندی رہی ہاں تم خط پڑھدا رہیا ہے مظلوم دی ماں میرے حجرے چاہیے آدھے میری مت چمک رو رو کے آدھی نہ روکے میرے پتر دا آخری مہمان ہے آدھے میں جا رہی ہوں سعید دی زوجان دی میں بھی نال جانا آدھی نہیں تو ملوک شہزادی او ٹانگے سفرے آدھی تو خط پڑھدا رہے ہیں میں سن دی رہی ہاں خط دیاں آخر سطراں تے لکھیا ہے زینب نال آئی ہوئی ہے وے سعید دسا جے زینب دیاں شان والی جنگل چھا گئی ہے مینوں قرآنی دی کیڑی حیثیت ہے میں بھی نال جانا تو اکبر دے نال کس جائی میں کبرا دے نال قید ہوواں گی سفر شروع ہویا ہے دوویں میاں بیوی سفر پہ کردے نے ڈاویں دڑیں چڑھے جو گھوڑا کربلا دے ٹبیاں چ داخل ہوئے ڈاویں دے دوبار پہ ڈلدے ہیں جو گھوڑا سفراں چئی اچانک سعید بیوی آندی وے سعید گھوڑا دوڑا ادہوان تسے مر جائے گا دی مرد تے مر جائے کان لا آوازاں پیاں دیاں نے حال مندا سر یا نہ سرنا
نسلان آباد ہون جے بیوی نو خیمے دے کول لایا اوتھے آئے جتھے دنیا دے ظلم دا نشانہ بیٹھا ہویا قریب آ کہندے شبیر میرا سلام او وی قبضے تلوار تے مٹھا رکھ کہندے شہید آ گئے جی میں آ گیا جتنا زخمی اے حسین اٹھیا اے سارے دنیا دار او سمجھدے او جدا دکھ چ لگدا مل پوے اونوں ساریاں تکلیفاں دسدے نے اونوں سارے دکھ دسدے نے جدا شہید آیا اے اکبر دا بابا جتنا زخمی اے اٹھیا اے شہید دے گل چبائی پائیاں پہلا وین کر گیا دے وے شہید میرا اکبر ٹر گیا وے شہید میرا قاسم زندہ آئی تے گھوڑے بھج گئے وے شہید میرے بازی دے بازو قلم ہو گئے وے شہید میرا چھیاں مہینیاں دا سگر آئی تے تیر لگ گیا ادھے میں اجازت دیو میں جنگ کراں شہید نو اس نے جہاد ملے جنگ کردا اے لوگ قتل ہوندے شہید نو زخم نہیں آندا شہید آ کے پیراں تے تلوار سٹ کے آندا مولا جے میرے بخش شہادت نہیں تے مینوں سدیا کیوں جے فرمایا ہن جا تیرے مغت چ شہادت ہو سی خیام والے پاسے اشارہ کر آندے رکھ چھوڑ شہید آ دے کون رکھے تے کیا رکھے امام رو کے آندے توں جنگ لڑنا اے میری چوں سالاں دی دھیے قرآن سر تے رکھ آندی میرے اللہ میرے بابے دا آخری من صادر النهار وليلا وآخرنا وقائدا وناصرا بدرينا وعينا حتى تسكن أقواتك دوامة مطلق يا كريلا يا رب الحسين بحق دم الحسين عشق صدر الحسين بظهور الحجة القائم عليه محمد میرے اللہ تو بڑا ہی بڑا کریم ہے اس رات دی پاک سینم دی لٹی چادر دا صدقہ امام حسین علیہ السلام دی اس دی دا صدقہ جڑی سات قدم تے کھلو کے ظالم نو آدیے جو ظالما نہ مار میرا بابا دس اس دی دا واسطے میرے اللہ ساڈی محنت کوشش اس سجدان دی صفے مت ہمیشہ ہی قبول تے منظور لٹیاں گئیاں علی دیاں یہ رات اے نہیں ویکھنا پڑھن والا کون ہے جا کے اس طرح پڑھتا ہے پیا تسی بڑے خوش قسمت لوگ جڑے اس آزاداری کرا رہے ہو توجہ میرے والے پاسے بڑے خوش قسمت لوگ جنہاں نوں کوئی آکھن والا ٹھاکن والا کوئی نہیں اتنے اتنے مشکل وقت آئے نے مومنا تے ایک میں تمہیں واقعہ سنا کے تو دو بین کرن لگا شاہ جی ہندوستان کا بستا مومن ہے نہ ابراہیم ہے نہ ابراہیم ہے بہن برا دور مکرا پیا دونوں بہن براواں گا محرم کراوے آ محرم تو پہلا دشمن کی فوج لٹ لیا توجہ کرے دشمن کی فوج لٹ لیا کچھ دنوں کے بعد ادھر چند چڑھنے والا قریب ہو گیا گھر آیا بیوی ویخ کیا دیئے ابراہیم پریشان کیوں ہے ادھر کوئی گل نہیں بیوی نو ٹال کے ٹر گیا پھر دو دن چار گزرے شاہ جی پھر جس کے گھر آیا نا تو بیوی نے ٹھا دی ابراہیم میں دوسرا دن تینوں پوچھ رہی ہوں پریشان کیوں ہے تو جو کریں جے رونا ہی پہ پریشان کیوں ہے آدھے پریشان نہ ہوا تو کی کراں بہن برادر چانوی قریب پہ تو دشمنا مال دولت لٹ لیا تو اس واسطے پریشان نہ ہو اس ویل بیوی آ دیے پریشان نہ ہو میں تینوں ایک صلاح دسنی ہوں ابراہیم آدھا دس آدھے یہ پتر دی ماس لے نہیں پی
توجہ کرے جڑا ساڈا پتر ہے اس دی داڑھی لہ پئی ہے تے جا پتر نو تیار کر تے بازار چ بیچ کے بہن برا دا محرم کرا بھائی جان خوش ہو گیا ابراہیم نے پتر نو غسل دوا کے سونا لباس پوا کے بازار وچ لے گھوڑے تے اگوں آپ سوار ہوئے پچھوں پتر بہایا شاہ جی دل وچ سوچتا ہوں دے میرے اللہ میں جس مشن واسطے جا رہا ہوں میرے اللہ پاکاں دا صدقہ میری مدد کرے میرے اللہ میں جتنے پیسے منگا نا ایسا کوئی منو گاہک دے جدا منو سارے پیسے جتنے منگا دے چلے بس ترتا ہے بازار دے وچ آیا صبح تو لے کے دیگر تک بابا ذوالفقار شاہ جی کھڑا رہے دیگر دا ٹائم آئے ایک گھوڑا سوار جس کا گول امام ہے کولا کے برقع پوش ادا ابراہیم ادا جی پتر بیچے ادا بیچا کتنے پیسے گن سے ابراہیم جتنے پیسے منگے اس گھوڑا سوار نے دیتے لے کے گھر ٹرایا آ کے زاکرین نو آخیا آزادارا نو آخیا لنگر نیاز دا آخیا پہلی محرم گزری ہے دوسری گزری ہے جس میں تیسرا دن ہوا ہے نا شاہ جی ابراہیم دا دروازہ کھڑکے ابراہیم باہر نکلے ڈٹھا کیے کہ جڑا بیچ اتر آیا سامنے آیا کھڑا ابراہیم کے پاس ویخ کیا دیا کیا مالکاں سختی کی بھاجا ہیں اس ویلے اس کی ڈاہ نکل گئی رو کیا دیا بابا جنک نہ دے توں کیا جاننا میرا کوئی عام خریدار ہے آدھے تیرا کیڑا خریدار ہے اس سے رو گیا دے میرا خرید اکبر دا باب ہے میرا خرید حسین دا جپال ہے بابا اس من توڑ چھوڑے اس مشن سے بندیاں دے پتران یا جوانیاں لگیاں تو سیدھے پوچھ قسمت ہو جڑے آزاداری مولا حسین علیہ السلام کرا رہے دین بچ گیا اللہ دا گھر اجڑ گیا بتوں دین بچ گیا اللہ دا گھر اجڑ گیا بتوں حضرت داؤد علیہ السلام جس میں انہوں کا آخری ٹائم ہوا ہے اے جی لفظ دی سمجھ گئے تو تواڈی عبادت ہو جائے گی حضرت داؤد علیہ السلام نے پورے عرب نو کٹھیاں کر کے نشر دی اس نے انہاں نال گل کیتی انہاں کہ میرے زندگی دے دن تھوڑے میں ایک تانوں وصیت کرنا چاہنا رب دے لے پاک دس اس ویلے جناب داؤد علیہ السلام آکھیا میں یہی وصیت کرنا چاہنا کسے سیرے والے نوں نہیں مار ایک دودھ چوندا بچہ نہیں مارنا ایک سیرے والا نہیں مارنا تے دوسری اللہ دے نبی ایڈی گل کیتی انہیں تواڈے جو باہر آ جائے گی فرمایا کسے دے پیو نوں کوئی ماردا ہوگا نا پیا تے جس وی دھی آ جائے تو اس نوں نہیں مار یہ کربلا چ سارے کام ہوئے نے تیاں دے سامنے پیواں نوں ماریا سیرے والیاں نے ماریا نے معصوم بچے کو ماریا نے ایڈا کو ظلم ہویا کربلا وچ آئی تائیں 1400 سال ہو گئے نمونا نو روندے ہاں ایک شام دے دہشت گرد نے انج دا اجاڑیا سجدہ نو آج تک سجدہ دے گھر نہیں بس میں بسم اللہ کراں تے میں ہن ایک دعا منگنی ہے تے تسی آمین آکھنی ہے بڑے ایمان آن جناب عباس دے مولا حسین ٹائم ہے یہ بڑے ایمان آن مولا حسین جناب عباس دے میں ایک دعا منگنی ہے بہن دی شکل تے تے تسی آمین دے مولا کرنا انشاءاللہ ترٹن نہ جوڑ پرا ماندے آمین آکھ دیو
اوہ شالا ترٹن نا جوڑ پیرا ماندے موکے ویندی ساری آسے اوہ بین پتران دے بھانے اوہ کھالنگ دے تائیں وقت یو ویندے پاس تیرے شبیر ناصر آیا غربت دا تیویا اون ویلے ساس کیڑے ویلے او جدا تیرنی ضرب تے ہائے شمر نے پوچھیا اے تیرا کن گیا ویر عباس بڑی قبول مجلس اسے دے زمنچ منوی گالدہ جواب دیو کسے دا برا کسے دا پتر اللہ نہ کرے زخمی ہو جاوے اس دے رشتہ دار کوئی دودھ لے کے آن کوئی پانی لے کے آن دے کوئی فروٹ لے آن دے آؤ میں دسنا چاہنا کوئی زخمی تھی وے فطرت گے تیوں کو لگ دیئے دیر پیاسے اوہ دی مرہم پٹی کر دینے یوں کو دین دینے لوگ دلاس رومن علی گالائی اوہ لگاتی رکھ بردے بابے کو تے کھڑا ڈین دیا سے پاسے اوہ بدا تلیاں ٹیک کے پوچھتا گھائی انہیں کن گئے ویر عباس آئی دی مجلس دے وچ جنا پٹ کے مکان دیتی میں نوکرا میں تابع دار آج میرے بلو نہیں ویکھنا آج ویکھنا ہے علی دیاں دیاں اجڑ گئی یا نہیں میں بسم اللہ کراں سونے رونے شاہ جی دسنائیو کوئی چانا جدا میر نیش سید سردار پتہ لگائے اس بچے دی زبانی جڑا میر صاحب دے درس سے پڑھ دا زافر جن جڑا کربلا دے میدان چے مجودہ اجا زندہ ہے میر صاحب اس بچے نو ساڑ کے آن دینے تیرا دادا زندہ ہے آدھائیں استاد جی زندہ دے ہے پر ہے مویا چے داخل میر صاحب آدھنے کی میں آدھے آرویلے پھٹیا پرانا لباس توجہ کریئے آرویلے پھٹیا پرانا لباس زلفان جے دور کہیں ویلے سیرامہ تے روندے کہیں ویلے پہاڑا تے بھانج روندے رو رو کے آدھائیو گجے مولا شبیر تیری بہن تے بزار دا کوئی جوڑ میں بسم اللہ کرام میر صاحب آدھنے جا اپنے دادے نو آکھ میرا استاد بے آدھائی میں نو تھوڑا جیا ملکہ دتیم دے اور رومن آلے آؤ بچہ ہے آکے آندھے دادا میرا استاد بے آدھائی میں نو تھوڑا جیا ملکہ دتیم دے زافر دیاں کھاں وصفیاں بچے دے سارتے آتھرا کے آندھے والوائن بچہ دے میں وعدہ کر کے آیا میں ملاقات تیم گھن کے آس تو سا انکار پہ کر دے اس انکار دی کوئی وجہ میر صاحب آدھنے تو بچے ہیں تو نہیں جاندہ تیرا استازادہ سید کیڑے بیلے روسے تیرا استازادہ سید اس میرے کولوں کربلا دے حالات پوچھنے
میرے طاقت نہیں میں بیان نہیں کر سکتا بچہ آیا میر صاحب نو اطلاع دیتی میر صاحب نے پھر لگا بان اپنے دادے نو آکھ میری دادی دے خالی ولن دا واسطے مینو تھوڑا جیا ٹائم دے میں بسم اللہ کراں بچہ آیا آ گیا دادا میرا استاد پیا دئی میری دادی دے خالی ولن دا واسطے مینو تھوڑا جیا ملاقات دا ٹائم دے زعفر آندا جا اپنے استاد نو آکھ اسے جمعرات دی رات مسجد لکھنؤ دے وڈے مینار دے کول میں ملساں ماتمی آؤ ہو گیا او وعدہ آ گیا او دن جس دن دا انتظار آئی میر صاحب مغربین دی نماز مسجد چ پڑھائی جڑے ویلے یار کوئی گھراں نو چلا گیا ہے میر صاحب تسبیح پہ پڑھتے آئیں کہ تسبیح تو اٹھ کے مولا میر صاحب چکر کٹے آئیں جداں چکر تو ولے رومن دیاں گلاں آ گئیاں نی جداں چکر تو ولے نے ڈٹھا گئی ایک مینار کول پھٹیا پرانا لباس زلفاں چ دھوڑ مسجد مینار کول سر جھکائی بیٹھ میر صاحب نیڑے آ کے آندے نے زعفر آدھے او بد بخت میں آ میر صاحب نے پہلا مینو اکھی چما جنہاں نال میرے دادے نو دین تو لاندا پھر مینو اپنی زبانی دس تُو چشم دید گوائیں جڑے ویلے تُو پہنچے ہیں میرا دادا کیڑے رنگ چا میر صاحب دے ہاتھ جڑ گئے آدھا سید آدھا اس واسطے میں معافی منگی آئی تُسا میرے کولوں کربلا دے حالات پوچھنے نے میرے طاقت نہیں میں بیان نہیں کر سکدا زعفر دی آنکھاں وسیاں آدھے میں نہیں بیان کر سکتا میر صاحب نے دادی دی چادر دا واسطے میں نو بے چین نہ کر جڑے ویلے تُو پہنچے ہیں میرا دادا کیڑے رنگ چا اس ویلے زعفر دی آنکھاں واسطیاں نے رونا تیرا اپنے مقدر دا میں تے پڑھ نہیں زعفر دی آنکھاں واسطیاں نے سیدادہ دل تے ہاتھ رکھ جناب میر صاحب دل تے ہاتھ رکھیا دین زعفر دس آدھے جڑے ویلے منو پتہ لگ گئے میرا مولا شبیر لکھاں دے اجوم جے کلا پیا مریند میرے پتر دی شادی آئی میں پتر دے سیرے تروڑے گربان چاہ کیتا ہے سارچے مٹیاں پائیاں نے پہنچ گیا ٹبائے کر بلاتے زعفر آندھے اگو میرے کولو نہ پوچھو اس ویلے میر صاحب آدھنے دادی زینب دی چادر واسطے ہی میں نو دا سے جڑے ویلے تُو پہنچے آئیں میرا دادا کیڑے رنگ چا جنا اٹھی کے ماتم کرنے وین او کر لگا جس وین تے مورا لگی آئیں اس ویلے زعفر دی آنکھاں واسطے ہیں سارے دھیاں لے پیٹھے وین تے درود توجہ کرنی ہیں زعفر دی آنکھاں وسیاں نے بائی وزال رو کے زعفر آدھا جدا میں پہنچیا دوے پیو دے دھی میں بسم اللہ کراں تے بیٹھے ایک بے کون گل لائی او میں کانڈ کیت میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مقصد ترو منال زعفر دی آنکھاں وسیاں سید پاسے وے کے آندھا جدا میں پہنچیا دوے پیو دے دھی او بیٹھے ایک بے کون گل لائی او میں کنڈ کیتی او جدا بابے دیدی تات لینا قبل آئی او یہ کون توں ٹولے یا میں ٹولا تے آواز سے مردی آئی او نائی
اٹھ دی پیو دی ہائے گردن تو اس جن کا نال اٹھائی او نائی اٹھ دی پیو دی ہائے گردن تو با اس جن کا نال اٹھائی میں بسم اللہ کرا رو پہ دھی منتا کر دی رہی قاتل ظلم کردا رہے ہے بھائی فضال دھی منتا کر دی رہی ہے او ظالمانا مار میرا تسا بابئی میں بسم اللہ کرا سونے رو رہی ہوں اس ویلے میری سین اس کمینے دے ماہا تبو کے رو کے میری سینا دیے ہاتھ کڈ میرے پیو دیاں زلفا چوں نہ کرے ظالم ظلم شدید او یہ کو موت تک بردی رو لے او یہ کو موت تک بردی او کھا گئی نہ دے تکلیف مزید او تیرے خنجری اتے ایدی گردن تے تے میری تروں پھوپیاں دی دی دے او یا تھے کیوں کمب دئی او یا تھے کیوں کمب دئی ادا کون ڈٹھئی کرے حوصلے نال شہید ماتمی آستان تم سار جدا کیت معافی مانگ کے اگلا بیان پڑھنا چاہنا اس مولا حسین علیہ السلام دا تن تو سر جدا کیتا ہے لے کے کمینہ ٹرے ٹر دان دے اس دان دے مولا حسین ادنے او کمینیا تو ہسدا کھڑائیں میریاں بہنا روندیاں کھڑیاں ہیں میں بسم اللہ کرام ایک مینہ دے جی میرا مقصد کامیاب نہیں ہویا مولا حسین علیہ السلام آدھنے ایک مینہ تیرا کیڑا مقصد آ ایک مینہ میرے مظلوم امام دے محاطب ہو کے آندھے ایڈا زخمی آئے تیتھے کافی آئی تے دیندہ یہ کو ضرب چلائے او میں تیرا ضربان ہائے کیوں دیتیاں بارا سیا آن دیمائے او میں تیرا ضربان ہائے تا دیتیاں او یا سی زینب بین میں بسم اللہ کرام مات نہیں آؤ میری سین جس ویلے دیتھے توجہ میرے آلے پاس مور آڑا بین پڑھنا چاہنا میں بسم اللہ کرام توجہ میرے آلے پاس میں مہو صاحب شروع کیتے تان تو سار جدا کیتاس میری سین دے سامنے آکے میری سین نے بڑا دردان دا بین کی دیا او ماتم کر لیے تو نے رک دا تو اے ظالم تیریا منتا کرے دیا رولو جنے رک دا تو اے ظالم تیریا منتا کرے دیا تو دیکھ جا پانی دا میں بابے کو پلے دیا میں بسم اللہ کرام ویند گور کرنی اگے پچھے نہیں ویکھنا رنی میری سین رو کے میری سین ڈا دردان دا بین کیتا ہے کربلا دی نگری حال گئی یار میرے آڑ پاس ویکھو تسی کربلا دی نگری دے زرد لائے رونی ہے میری سین رو کے میری سین آدھی ہے تو اپنا کم دے کر بیٹھائیں پیشایا
جا چھڑ دے. میں بسم اللہ کراں آج نہیں ماتم کرنا تسی کدو کرنا. رونی میری سینڈ ہو کے آندی ہے تو اپنا کم تے کر بیٹھائے پیشائے اٹ جا اے جا چھڑ دے اے دے ہاتھ پیر بنا من لئی میں پھوپیاں نو سڈینیاں جنہیں رکدا تو اے ظالم تیریاں منتاں اللہ العلی العظیم بابا دی بلند صلوات جدو مسئلہ پیندی اے بچڑے دی نسل آباد ہون گے امام حسین علیہ السلام تہاڈیاں گھراں چ خیر و عافیت رکھا ایو کچھ پیا پڑھتا جدا مسئلہ پیندی اے جدا مسئلہ پیندی اے پتراں دی تے ماں پیو کو ملدا ای چین بعد نظراں تو محفوظ رہے دیندی دیر دعاواں پڑھنے تے شبیر دے پتار علی اکبر دے تے نئی دارائیں والداں مولدارائیں آسو کی مجبوری جیندے کو بدی تحت الحنا حسین تہاڈی محبت نو ویکھ ایک وائن ہور پڑھ جا ایو پیاں دا لتھا زین تو یوسف سیداں دا سارے رو پے ہو میں لفظ نو بدل کے پیاں دا ایو پیاں دا لتھی زین تو محنت زینب دی تے دو گھر تھی گئے برباد جھوک کمر گئی چان زہرا دی تھئی زینب سین ناشاد او لگی ذرا شدید نفیس جگر دے او لگی ذرا شدید نفیس جگر دے رات چشمہ بن بن وے پئی دو ماں مر گئیاں مرن تو پہلا ایک سورا وطن تے رہ گئی ہن میرا اپنا دل جڑ پیا میں اسے شہید دا ذکر کراں اے پہلا شہید ہے جدہ ضرب لگی ہے گھوڑے نو آدھے گھوڑا جتنا تے دوڑ سکنا ہے خیمے آدھے پاسے دوڑ کیوں شہزادہ رو کے آدھا میرا پیو ضعیف ہے میری لاش تے توڑ کے نہیں آ سکدا شبیر دے خیمے آدھے گھوڑا کے علی اکبر لتھا ہے ستارے قدم تے گھوڑے تو لتھا ہے شبیر دس قدم چل دے آئے نے جدہ سات قدم ٹرے نے کدے جان پاؤں دے نے کدے اٹھ کے ٹر پاؤں دے نے کدہ جان پاؤں دے نے کدہ اٹھ کے ٹر پاؤں دے نے جدہ شوہر نو جان دیاں ڈٹھا ہے آلیا ام لیلہ خیمے دے در تھے آئے نے اکبر نو سڑ مار کے پہ آن دے نے بھاوے اوکھا لتھا ہے بول اکبر
ਤੇ ਪਿਓ ਰੁੱਲ ਗਈ ਵਿੱਚ ਸਹਰਾ ਦੇ ਤੈਨੂੰ ਵਲ ਵਲ ਕੇ ਪਿਆ ਹਕਲਾ ਦੇਂਦਾ ਏ ਹੱਥ ਚਾਚਾ ਬਾਸ ਬਿਰਾ ਦੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਂਦਾ ਨੀ ਉਲਟੁਰ ਸੰਗਦਾ ਪਿਆ ਜਾਣ ਜਾਣ ਪਾਉਂਦਾ ਈ ਤੇ ਸੂ ਹੱਥ ਵਿੱਚ ਖਾਤ ਸੁਰਾ ਦੇ ਰੋ ਕੇ ਆਂਦਾ ਦੁੱਖ ਯਾਦ ਕਰੇਂਦਾ ਏ ਰੋ ਪਾਉਂਦਾ ਤੇਰੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਦੇ ਸ਼ੀਆ ਦੁਨੀਆ ਵਾਲੀ ਅਕਬਰ ਦੇ ਕੋਲ ਸ਼ਬੀਰ ਪਹੁੰਚੇ ਨੇ ਜਨਾਬੇ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਕਬਰ ਇੱਕ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਖੋਲ ਜਨਾਬੇ ਅਲੀ ਅਕਬਰ ਨੇ ਅੱਖਾਂ ਖੋਲੀਆਂ ਨੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮਿੱਟੀ ਡਿੱਠੀ ਏ ਅਲੀ ਅਕਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਾਬਾ ਘੋੜੇ ਤੂੰ ਮੈਂ ਲੱਥਾਂ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮਿੱਟੀ ਕਿੱਥੋਂ ਲੱਗ ਗਈ ਏ ਰੋ ਕੇ ਸ਼ਬੀਰ ਆਂਦੇ ਤੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਜਣਿਆ ਏ ਮੈਂ ਜਾ ਜਾ ਤੇ ਜਣਦਾ ਆਇਆ ਅਕਬਰ ਇੱਕ ਹੱਥ ਨਾਲ ਕਿਉਂ ਸਲਾਮ ਕੀਤਾ ਜਨਾਬੇ ਅਕਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਾਬਾ ਸੀਨੇ 'ਚ ਜ਼ੁਲਮ ਦਾ ਸਮਾਨ ਏ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦਾ ਮੈਂ ਮਨਸਾ ਜਦਾਂ ਸ਼ਬੀਰ ਸੀਨੇ 'ਚੋਂ ਖੰਜਰ ਕੱਢਸੀ ਉਸਨੇ ਜਨਾਬੇ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਇਕੱਲਾ ਨਹੀਂ ਉਹ ਟਿੱਬੇ ਤੇ ਦਾਦਾ ਇਬਰਾਹੀਮ ਆਇਆ ਖਲੋਤਈ ਦਾਦਾ ਇਸਮਾਈਲ ਆਇਆ ਖਲੋਤਈ ਦਾਦੀ ਹਾਜਰਾ ਆਈ ਖਲੋਤੀਆ ਜਨਾਬੇ ਅਲੀ ਅਕਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਾਬਾ ਫਿਰ ਇੰਜ ਨਾ ਕੱਢੋ ਮੈਨੂੰ ਉੱਚੀ ਜਾ ਤੇ ਰੱਖੋ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਖੈਮੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬੁਲਾਓ ਇਬਰਾਹੀਮ ਇਸਮਾਈਲ ਤੇ ਹਾਜਰਾ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਂਦੇ ਆਓ ਟੁਰ ਚਲੀਏ ਅਸੀਂ ਹੋਰਾ ਹੁਸੈਨ ਹੋਰੇ ਸ਼ਬੀਰ ਪੁੱਤਰ ਦੀ ਬਰਛੀ 'ਚ ਹੱਥ ਪਾਇਆ ਏ ਪਹਿਲਾ ਹਲਾਵਾ ਦਿੱਤਾ ਏ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਰਾਂਭਾ ਏ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਕਬਰ ਜ਼ਮੀਨ ਹਲਦੀ ਪਈ ਏ ਰੋ ਕੇ ਆਂਦੇ ਜ਼ਮੀਨ ਨਹੀਂ ਹਲਦੀ ਆਸਮਾਨ ਵੀ ਹਲਦਾ ਪਈ ਏ ਮੌਲਤ ਵੜੀਆਂ ਨਸਲਾਂ ਆਬਾਦ ਰੱਖੇ ਅਕਬਰ ਨੂੰ ਚਾਹੇ ਤੇ ਸ਼ਬੀਰ ਟੁਰ ਪਏ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਟੁਰੇ ਤੇ ਸਾਈ ਮੁਕਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈਆਂ ਨੇ ਜਨਾਬੇ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਕਬਰ ਜਲਦੀ ਨਾ ਕਰ ਤੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰ ਆਇਆ ਟੁਰਦਾ ਇੱਕ ਕਦਮ ਏ ਚੁੰਮਦਾ ਨੌ ਨੌ ਵਾਰੀ ਏ ਚੁੰਮ ਚੁੰਮ ਕੇ ਪਿਆਂਦਾ ਰੁੱਤ ਮੇਰੀ ਆਈ ਟੁਰ ਤੂੰ ਪਿਆ ਤੇਰਾ ਇੱਕ ਵਾਲ ਨਾ ਦਿੰਦਾ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਨਾ ਹੀ ਬਚਦਾ ਥੋੜੇ ਜਿਹੇ ਟੁਰੇ ਸ਼ਬੀਰ ਤੇ ਜਾਣ ਪਏ ਨੇ ਖੈਮੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਸੱਡ ਮਾਰ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆਂ ਦੇ ਜਿੰਨਾ ਮਿਲਣਾ ਹੈ ਜੀਂਦੇ ਓਏ ਓਏ ਅਕਬਰ ਤੂੰ ਆਓ ਜਲਦੀ ਦੇਰ ਨਾ ਲਾਓ ਮੈਡਾ ਨਹੀਂ ਬਚਦਾ ਹੁਣ ਦਹਾੜੀਆਂ ਲਾਹਦਾ ਆ ਕੇ ਦਾਤੋ ਲਹਨਾਗ ਬੁਲਾਓ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਖੈਮੇ ਆਈਏ ਹਰ ਬੀਬੀ ਵਾਣ ਕੀਤਾ ਹੈ ਕੋਈ ਆਂਦੀ ਹਾਇਓ ਮੇਰੀ ਕਿਸਮਤ ਕੋਈ ਆਂਦੀ ਸੁੰਝ ਮਦੀਨਾ ਇੱਕ ਸੈਣੇ ਜਿਹਦੇ ਕੋਲੇ 6 ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਪੁੱਤਰ ਏ ਕਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਵੇਂਦੀ ਕਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਜ਼ਖਮੀ ਸੀਨੇ ਨੂੰ ਵੇਂਦੀ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਂਦੀ ਤੈਡੇ ਫਲ ਬਰਛੀ ਦਾ ਉਹ ਮੁੱਲ ਪਾਉਂਦਾ ਜੇ ਹੋਂਦੂ ਵੀਰ ਜਵਾਨੇ ਇਹ ਕਹੇ ਬੀਮਾਰ ਦੂਜਾ ਕੰਮ ਸਿਨ ਹੈ ਈ ਗਾਲ ਦਾ ਬਹੁ ਵਰਮਾਨੇ ਰੋ ਰੋ ਕਹਿੰਦੀ ਅਕਬਰ ਤੇਰਾ ਵੀਰ ਬਹੁ ਛੋਟਾ ਹੈ ਇਤਨੀ ਦੇਰ ਤਾਈਂ ਰਾਬੇ ਲੈ ਲਾ ਖੈਮੇ ਚਾਇਨ ਰੋ ਰੋ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਵੇ ਅਕਬਰ ਤੇਰੇ ਬਾਅਦ ਮੈਨੂੰ ਨਜ਼ਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆਏ ਸੀਨੇ ਦਾ ਖੂਨ ਲੈ ਕੇ ਵਾਲਾਂ ਨੂੰ ਰੰਗੀਨ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਜਨਾਬੇ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੈ ਲਾ ਕਿਹੜਾ ਕੰਮ ਪਈ ਕਰਦੇ ਹੋ ਰੋ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਮੈਂ ਮੰਨਤ ਮੰਨੀ ਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਆਂਦੇ ਕਿੱਧਰ ਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਦਾੜੀ ਲਾਂਦਾ ਅਗਾਂ ਲੰਘਿਆ ਪੁੱਤਰ ਜਵਾਨੇ ਪਿਓ ਤੜੇ ਕੂਵੇਲ ਵਿਦਾਏ ਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ
میڈا دہڑی لاندا آگا لانگیا پتار جوانے پیو تیڑے کو ویل گدائے اس ظلم دے آئے نے طوفانے گلدستہ یوان تیری اکبر آئے آدھن ہون دے آلا سون پھوپیاں گھنی میرا لہجے دا مہمان آب کمال نہیں ہے یار اس نے یار مال چھوڑ دیا چلو بس بولا انا للہ انا الیہ راجعون اے بارش نہیں اے آسمان پہ شبیر دگر وتر آندا ہے ساری رات جاگتے رہے ہو دھیاں بھنم نال لے کے مقصد ایکو آئی جو اکبر دی زندگی دی آخری اذان سننی ہے آؤ انتظار دا ٹائم نہیں آؤ بہن سنا بھی ہے مراڑیاں لیو چودہ دی عزت دی قسم ہے جو ستے تسی کوئی نہیں تو ستیاں لے دیاں دیاں بھی کوئی نہیں مجلس غریب دی جڑ جاتے ہوں دیے بپا کوئی نہ آوے اجڑ سین یاد دیے مجلس غریب دی جڑ جاتے ہوں دیے بپا کوئی نہ آوے اجڑ سین یاد دیے دیگر دے ویل جندی لٹ لے شام یار دا کوئی نہ آوے اجڑ سین یاد دیے دیگر دے ویل جندی لٹ لے شام یار دا کوئی نہ آوے اجڑ سین یاد دیے آدھا پیا سجاد دا بابا او دنیا تے آج رات دہے مہمان اوہ عمران اکی لدے وسدے ویڑے کل تھی ویسن بھی اوہ عمران اکی لدے وسدے ویڑے کل تھی ویسن بھی آدھا پیا گل زہر تائی زینب اجڑ ویسے گال دبوں ارمان اور رب جانے کیوں پھر رون دے ہن کبرا دے ویر جوان سید آدھا میرا لال رات مقدی بین دیئے میرا لال کربلا دیٹ بیاں بچ میرا لال میری آن بھانا نو ازان سنا جوانو میرے امام سن پتر دے کولائیں پتر دی پیشان چمکے فرمندل میڈا چودہ ویرا تدا چانے اکبر اکل سونے ادا سلطان سید ادا تیڑی فجر کرو موکے ویسی وا اگال دب ارمان سید ادا کال ڈیگر ویلے جنگ موکے واسے ہائے او
اوتھے سی زینب سر اور یار سیدہ دے حسرت ہے میری پینا دیبا اٹھ دے اکبر آزان جڑا حسین فرمایا آزان دے اس ویلے حسین رن رو رو کیا دتڑیاں پینا کو او آزان سنا وا او میری پینا مدے نیرا گئی امن حکم تڈا امامل تو چپ کر کے سگ رالا کر مٹے کٹھے وچ ویڑ دے او میرے پیر لوے دیر آ گئی جڑا کنڈ کر کے میں ٹران لگا وا پچھو پھین سڑے دیر آگے پیر عرف جی دو سر دا مالک وہنزے دریاد کندی اتے شبیر دے سونے پچڑے نے تیمم کیتا ہے گلدست آزان تے آیا ہے اکبر دی آزان دی سنت کوئی سید ادا کرے سی پھر میں اکبر دی شہادت دیاں سترہ پڑھسا آو جی علی اکبر دی آزان سناؤ اللہ اکبر اللہ اکبر اللہ اللہ اکبر اشہاد اللہ لا الہ الا اللہ اشہاد اشہاد ان محمد رسول اللہ اشہاد ان محمد رسول اللہ اشہاد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ اشہاد ان امیر المومنین و امام المتقین علی حجۃ اللہ حیا علی السلام حیا علی السلام حیا علی الفلاح
لا هيا للفلا هيا لا هر الأمل هيا لا هر الأمل الله أكبر الله أكبر لا إله إلا الله أدب الجنة مالي باوتش بال لامبي الجنة مالي باوتش بال لامبي إلى أكبر أمة الحياة ونوحت سورة داكا صدوق الحسين بيايا ہاتھ رکھ کے جگر علی اکبر دیو شاروں کے فرمایا ناراض نہ تھی او میرے بیمار دی میں اکبر نہیں پرنایا آدھا پیاں تھئی حتم عزا نالی اکبر دے آئے میڈیسین نے پتر جگائے آئے پڑھ انا للہ ہایا موسر چمکے ہے تب دل لبا سکرائے بی بی رونیا ترو رو کیا دیے تسا جان دے ہوس اپے دیا صدقہ ہے امتا ویر مڈا بچ جائے اے چولے نے تواڈے پیو دی طرف او ماں جی دیا کفا نہ پوائے تساں جان دے ہوس جڑا ایو اکبر کربلا دے میدان چایا مسلماناں پرچی ماریے اکبر زین چھوڑیے آدھا بابا اللہ دا پیاں شبیر آئین اللہ دی تعینات اے پہلا پیوے جڑا پتر دے قاتلاں تو رو رو کے ودا پوچھدا اے کہن ڈٹھا ہووے او میرے اکبر کو ہائے مسجد اکسا تو لہدا انج نائی لہنا او جی میں امت لہائے او محراج توا پس آنا سیدہ دا میں ویچ دنیا دے مرکز ہائے اولاد حوصلہ حوصلہ سیدہ دا میں ویچ دنیا دے مرکز ہائے اولاد دیا دردان دا سیدہ دا میڈی مظلوم میں تو دیکھو ہائے او میں تو اکبر نظر رنی آدھا سید اکبر دے کول آیا ہے رو رو کے آدھا ہے او بہن اوکھا آیا ہائے او کول پڑے ہائے او نئی ہمت بدر
ਵਿੱਚ ਰਹਿ ਗਏ ਸੈਯਦਾ ਦਾ ਤੋਂ ਜੈ ਵੇਲੇ ਨਾਜ਼ੀਨ ਤੁਛਣਿਆ ਹਾਏ ਉਹ ਤੜੀ ਅਮੜੀ ਹਾ ਕਤੇ ਬਹਿ ਗਏ ਸੈਯਦਾ ਦਾ ਤੜੇ ਸ਼ਗਨ ਹੋ ਦੇ ਸ਼ਗਨ ਹੋ ਦੇ ਹਾਏ ਤੜੇ ਸ਼ਗਨ ਹੋ ਦੇ ਅਕਲ ਸ਼ਾਦੀਆਂ ਵਾਲੇ ਹਾਏ ਇਹ ਹਸਰਤ ਦਿਲ ਵਿੱਚ ਰਹਿ ਗਏ ਸੈਯਦਾ ਦਾ ਤੜੇ ਪੁੱਤਰ ਹਵੇ ਸੈਯਦਾ ਦਾ ਤੜੇ ਪੁੱਤਰ ਹਵੇ ਓ ਮੈਂ ਮੋਹਰਤ ਚੇਦਾ ਹਾਏ ਓ ਤੜੀ ਲਾਸ਼ ਉਠਾ ਮਾਤਮ ਕਰੋ ਮਾਤਮ ਕਰੋ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਹੈ ਸੈਯਦਾ ਦਾ ਤੜੇ ਪੁੱਤਰ ਹਵੇ ਓ ਮੈਂ ਮੋਹਰਤ ਚੇਦਾ ਹਾਏ ਓ ਤੜੀ ਲਾਸ਼ ਉਠਾ ਵਣੀ ਪਾ ਗਈ ਸੈਯਦਾ ਦੇਖੋ ਇਹ ਬਨਰੇ ਦੀ ਪਾਗੇ ਕੋਈ ਅੱਲਾਹ ਦੀ ਕਾਇਨਾਤ ਚ ਐਸਾ ਦੂਲਾ ਡਿੱਠਾ ਜੇ ਜਿਹਦੀ ਪੱਗ ਉੱਤੇ ਲਹੂ ਲੱਗਾ ਹੋਵੇ ਸੈਯਦਾ ਦਾ ਇਹ ਹਸਰਤ ਹੈ ਇਹ ਹਸਰਤ ਓ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰ ਹੁੰਦੇ ਓ ਮੈਂ ਮੋਰਤ ਚੰਦਾ ਹਾਏ ਓ ਤੜੀ ਲਾਸ਼ ਉਠਾ ਮਣੀ ਪਾ ਗਏ ਜਿਕਰਾ ਜਿਕਰਾ ਅਕਬਰ ਦੀ ਦਸਤਾਰ ਏ ਅਕਬਰ ਦਾ ਕਫਨ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਅਕਬਰ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਸ਼ਬੀਰ ਹਾਮਦ ਚਾਹ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਨ ਜਿੰਨਾ ਮਿਲਣਾ ਜੀਦੇ ਹਾਇਓ ਅਕਬਰ ਕੋ ਹਾਏ ਆਓ ਜਲਦੀ ਦੇ ਰਨਾ ਲਾਓ ਸੈਯਦਾ ਦਾ ਮੇਰਾ ਲਹਜ਼ੇ ਦਾ ਮਹਿਮਾਨ ਹੈ ਅਕਬਰ ਹਾਏ ਇਹਦੀ ਤਾਤ ਲਹਨਾ ਕਵਲਾਓ ਆਖੇ ਸਾੜ ਕੇ ਤਰਾਵੇ ਜਿਕਰਾ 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 ਤੇਰਾ ਨੌਕਰਾ ਨੌਕਰਾ ਸੈਯਦਾ ਦਾ ਤੜੇ ਪੁੱਤਰ ਹੋਦੇ ਸੈਯਦਾ ਦਾ ਤੜੇ ਪੁੱਤਰ ਹੋਦੇ ਹਾਏ ਤੜੇ ਪੁੱਤਰ ਹੋਦੇ ਓ ਮੈਂ ਮੋਰਤ ਚੰਦਾ ਓ ਤੜੀ ਲਾਸ਼ ਉਠਾ ਮਣੀ ਪਾ ਗਏ ਪੀਰਾ ਰੋਜੀ ਹੌਸਲਾ ਕਰਨਾ ਹੈ ਹੌਸਲਾ ਕਰਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਹੈ ਮੈਂ ਚਾਹੀਏ ਲੈਲਾ ਵੈਣ ਕੀ ਤੈਰੋ ਕਹਿ ਦੀਏ ਓ ਜ਼ਹਰਾ ਦਾ ਜਾਇਆ ਮਾਤਾ ਮੁਕਾਇਆ ਜ਼ਹਰਾ ਦਾ ਜਾਇਆ ਮੁਕਾਇਆ ਜ਼ਹਰਾ ਮਾਤਾ ਮੁਕਾਇਆ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਜ਼ਰਾ ਹੱਥ ਉਠਾ ਜਾ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਜ਼ਰਾ ਹੱਥ ਉਠਾ ਜਾ ਓ ਮੈਂ ਹਮਲੇ ਸਾ ਤੋਂ ਪਰਚੀ ਕੱਢ ਕੇ ਮਾਤਾ ਤੋਂ ਪਰਚੀ ਕੱਢ ਕੇ ਆਪਣੇ ਨੇ ਢੁੱਕ ਦੇ ਤੇ ਗਾਜ਼ੀ ਬੁਲਾ ਆਪਣੇ ਨੇ ਢੁੱਕ ਦੇ ਤੇ ਗਾਜ਼ੀ ਬੁਲਾ ਜਾ ਸਕੀਨਾ ਵੈਣ ਕੀਤਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਵੰਨੇ ਕੋਈ ਮਦੀ ਸਗਰਾ ਤੂੰ ਆ ਕੇ ਓ ਵੰਨੇ ਕੋਈ ਮਾਤਾ ਅਕਬਰ ਦੇ ਮਿਲਣੇ ਦੀਆਂ ਤਾ ਗਾਲਾ ਅਕਬਰ ਦੇ ਮਿਲਣੇ ਦੀਆਂ ਗਾਲਾ ਸਕੀਨਾ ਇੱਕ ਹੋਰ ਵੈਣ ਕੀਤਾ ਕਰਬਲਾ ਦੀ ਨਗਰੀ ਹੱਲੀਏ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਅੰਮਾ ਕਾਲੇ ਕੱਪੜੇ ਮੈਂ ਤੂੰ ਪਵਾ ਮਾਤਾ ਮੈਂ ਤੂੰ ਪਵਾ ਮੇਰਾ ਵੀਰ ਮਰ ਗਏ ਮੇਰੇ ਦੌਰ ਲਾਚਾ ਮਾਤ ਮੇਲੀ ਅਕਬਾ
Thank you.
Yeah.